دروت و درہبات، شرپمندیں چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم گڑتی مگندات ات۔ شرپمنداں، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ تہا ہما واجہاں گند و نند کنیں کہ آہانی ہمگرنچی، آہانی سیادی گوں زبان و لبزانکاں۔ زند ءِ ایدگہ پڑاں چہ سیادی داروکیں مردمانی ہم گپ و تراناں شمئے دیما کاریں، آیانی ہیال و لیکہاں شمئے دیما کاریں کہ تاکہ شما بزانت کہ اے چاگرد ءِ تہا بلوچ نشتہ، آئی ءِ رول، آئی ءِ کردار پہ وتی سوسائٹی ءِ واستہ چی انت۔ مرچی گوں یک انچیں واجہے ہم دیوان و ہم ترانیں کہ آئی ءِ سیادی تچکا گوں بلوچی لبزانک ءَ انت۔ لبزانک ءِ ہواری ءَ ابید آ یک استادے کہ کالج ءَ وانینی۔ مرچی گوں ما ہمتران انت بلوچی زبان ءِ مزن نامیں شاعر، نبشتہ کار، سہ ماہی چمگ ءِ شونکار واجہ رفیق عاجز۔ رفیق عاجز گوں وتی سنگتاں چہ زمانگی ءَ بزاں 990 ءِ زمانگ ءَ آ چہ ناصر آباد کیچ ءَ یک لبزانکی میگزینے، تاکبندے کشگ انت چمگ ءِ نام ءَ کہ آ بلوچستان و در بلوچستان ءَ روت و سر بیت و اودا بازیں نبشتہ کار وتی نبشتانکاں دیم دیاں و اے رسالہ و میگزین ءِ توسط ءَ بازیں جوانیں نبشتہ کار و شاعر ہم ودی بوتگ انت۔ ایشی ءَ چہ ابید رفیق عاجز صاحب کہ یک استادے، آ چد و پیشتر آئی ءَ عطا شاد ڈگری کالج ءَ وانینتگ و مرچی باندا آ ماں تمپ ءَ، تمپ کالج ءَ استاد ایں، اودا وانینگ ءَ ایں۔ و آنی وتی یک لٹریری سوسائٹی اے۔ بیاید ما شما گوں واجہ رفیق عاجز ءَ گپ و تران کنیں۔ آئی ءِ ہما زمانگ ءِ، 1990 ءِ زمانگ ءِ کہ لبزانکی چست و ایر بوتگاں، آنی بابت ءَ جست کنیں، چمگ ءِ بارہ ءَ جست کنیں، انوگیں ادب ءِ بارہ ءَ جست کنیں و آئی ءِ شاعری ءِ و لبزانک ءَ گوں ہمگرنچی ءِ بارو ءَ جست کنیں۔ عاجز، ما ترا وش اتک کنیں وتی دیوان ءَ۔ تئی منتواریں کہ تو مارا ٹائم دات۔ منتوار سر، تئی ہم باز منتوار کہ تو منی وڑیں ناچیزے ءَ را اے موقع دا کہ من وتی ہیالاں درشان بکناں، دیما بیاراں۔ باز منتوار۔ عاجز، ما چہ تو بندات ءَ، منی ہیال ءَ ہما زمانگ ءَ کہ شما 990 ءِ زمانگ ءَ کارا ہے و یک شریں لبزانکی چاگردے کہ شما ٹہینے، لبزانکی چاگرد ءِ ہمراہی ءَ پدا ما گندیں کہ ہمک ماہ، ہمک ہفتگ دیوان باں، مجلس باں، و پدا شمئے کرا چمگ وڑیں یک تاکبندے دیما کیت۔ تو ما، مئے چاروکاں، مئے گوشداروکاں، مئے پیمیں ادبی لبزانکی نودربراں کمیں ہما زمانگ ءَ ببر کہ آ زمانگ ءَ چونیں یک چاگردے ءَ و چون شما سوسائٹی ٹہینت، پدا چمگ کسیں چاپ و شنگ کت۔ جی۔ ما گپ ءَ اے وڑا بنگیج کناں کہ چوناہا چمگ ءَ پیسر مئے تعلق گوں بی ایس او صحبہ ہما ٹیم ءَ بوتگ کہ ما ہائی سکول ءَ 8 ءَ 9 ءَ وانگ ءَ بوتگاں۔ ما یک رسالہ من و پدا احمد ءَ در کتا، کسانے، آئی ءِ نام بوتا شعور۔ اردو ءَ بوتا؟ جی ہو۔ اردو ءُ بلوچی دوئیں موادے مان کجام سال؟ اے ہما بزاں 90 ءِ دوریں۔ جی ہو۔ باز زبردست۔ جی ہو۔ گڑا ایشی ءِ یک دو تاک در ات، پدا صحب ءِ جند ہل ات۔ ہاں۔ جی ہو۔ گڑا انچو وقت روان ہو، ما یا روچے پدا احمد ءَ گوں ما شور و صلاح کو کہ ما اشکا نشتگیں، اشکے نندگ ءَ و مقصد و معنی نے۔ لہذا من تو تاکے ءِ چن و لانچا کنیں۔ گڑا پدا احمد ہوں اے گپ ءَ راضی بو۔ گڑا پدا احمد ءَ ہمے مشورہ دا کہ اے کار ءِ توکا ہدا مرزی سعید صدف ءَ ہم ہوار گیجاں کہ سینئریں، انگت چما چے سینئر تریں مردمے۔ گڑا ما کستیں سہیں ہمگرنچ بوتاں۔ ما چمگ ءِ کار کہ بنگیج کو، گڑا ما وتی بازار ءِ سرکردہیں مردم انچو کہ ہدا مرزی واجہ محمد یار، ناکو محمد عصا و ایندگہ نادینتگ کہ ما اے وڑیں کارے ءَ دلمانگاں، شما مئے رہدربری ءَ بکن ئے، تاکہ اے رسالہ ءِ نام ءِ ہم جوڑ کنگ و ایر نامے دیگ ءَ، تاکہ اے مردمانی ہم دست مان ءَ۔ گڑا ما کہ چمگ بنگیج کو، مئے ارادہ و مقصد ہمیش کہ اے انچیں تاکے بہ بی کہ زبان و لبزانک ءَ فائدہ ای چیزے دات بکن، انچو بس عام شوقی ءَ چیزے مہ بی۔ جی ہو۔ ما گڑا مختلفیں بلوچی دانشور و ادیباناں حال احوال کو، صبا صاحب زیاناں، بیگل صاحب زیاناں، داد صاحب زیاناں۔ گڑا مئے کار ہماہانی حوصلہ ءَ گوں دیما روان بو۔ خیر، بلکیں آ وڑا کہ ما لوٹ ات انگا مئے تاک گوما نہ بو، بلے ایشی ءَ چہ ابید جی، ہمے کار جنزان بو، دیما روان بو۔ صحیح۔ گڑا آ زمانگ ءَ شما یا تو وانگ ءَ یا کہ استیں بے روزگاریں، گڑا اے تاک ءِ ہرچ و درچ ادا کراچی ءَ من پدا احمد ءِ گوما بازیں تاکانی چاپگ ءَ ہم وت گون بوتگاں۔ جی۔ بلے یک چیزے خوشبہتی، وشبہتی گوشت کنیں کہ اے زمانگ ءَ کہ چمگ چاپ بی، ادا کہ استیں کتابت ءِ دور ہلاس بوگ ءَ، کمپوزنگ بوگ ءَ، پدا احمد وت ہم کمپوزنگ کنگ ءَ۔ جی۔ گڑا اے ہرچ و درچ، اے سجیں چیز شما چون سنگت یکی دومی کنٹریبیوٹ کنگ ءَ اے چیزانا؟ جی، ما اے ٹیم ءَ کہ کار وقت ما 2001 ءَ شروع کتگا۔ ہاؤ۔ جی، ہاؤ، چمگے۔ ہاؤ۔ او اے ٹیم ءَ من جے وی ٹیچرے اتوں، منی جند ءِ پوسٹ سنگئی ءَ ہا۔ بلے۔ گڑا اے ٹیم ءَ مئے نیمگ ءَ چو کمپیوٹر و یا نیستا۔ صحیح۔ بلے صدف صاحب وش نبیسی ءَ بلد ءَ۔ صحیح۔ آئی ءَ گپڑے تاکدیم نبشتہ کو۔ صحیح۔ بلے رندا پدا گڑا اے سسٹم دیما اتکا، منظور بسمل مارا دپکا۔ واہ۔ گڑا غلام جان ءَ ہمشیں تاک ءِ مواد زرتاں تو برت کراچی ءَ، ہمودا بسمل ءَ گوں وتی سنگتاں کمپوز کت و داتاں تو مئے اولی تاک ہمے حساب ءَ دیما اتک۔ ہا وھدی کہ تاک شما کہ یک لبزانکی چاگردے نظر آباد، ناصر آباد، تمپ و اے دمگاں است ات، تو ما دیست ہر دیواناں کہ شما سنگت شما گون بوتگے۔ آ زمانگ ءِ لبزانکی چاگرد ءِ سرا کمے نگاہے شانک بدے و اے زمانگ ءِ لبزانکی چاگرد، آ زمانگ ءِ و اے زمانگ ءِ لبزانکی چاگرد ءِ توکا چنچو فرق شما کت؟ سر، مئے ایش کہ ما کمکے بنکی نیمگا کہ برواں، آ دورا ہمے وڑ بوتگ کہ مئے لبزانکی چاگرد گوں سیاسی چاگردا سک نزیک و ہمگرنچ بوتا و مئے لبزانکی چاگرد یا حدیا چو پورا مئے سیاست ءَ وتی ضرورتانی ردا کارمرز ہم کتا۔ نوں مئے آ دور ءِ مثال شاعرانی، نبشتہ کارانی، آنی سر و پراں۔ نوں مرچیگیں دور ءَ کہ ما گنداں مردم وانگ ءِ نیمگ ءَ گیشتر دلگوش دیگ ءَ آں و بلوچی ادب ءَ اے سفر کہ وتی گوازینتگ و گوازینگ ءَ ایں، آ گیشتر آئی ءِ کسے نزیکی، آئی ءِ تب ادبی ایں۔ سیاست و خیر انچیں چیزے، سیاست موضوعی، بنگپی، حیالاتی حساب ءَ ادب ءَ چہ در اتک نہ کن، صحیح۔ بلے سیاست ادب ءَ را وتی ضرورت ءَ کارمرز بکن، گڑا ادب ءِ واسطہ نقصان بی۔ آ وھدا چو ادب ہمے وڑا بوتا، بلے مرچی کہ ما چارنے ہمے تاکانی وجہ ءَ، نبشتہ کارانی وجہ ءَ ادب چو گیشتہ، وتی راہ ءَ واہ، گیشینتہ۔ واہ، واہ۔ جی۔ گیشتہ، بلے یک شونکاری ءِ جہت ءَ۔ جی۔ شاعری ءَ چہ ابید جی۔ یک شونکاری ءِ جہت ءَ۔ او شاعری ہم ما یک شاعر رفیق عاجز اے وہدی منی دیما نشتہ۔ آ دو شخصیتانی واہندے۔ آ کہ شونکاریں، آئی کرا اتھارٹی استیں، آ دگراں اصلاح کاں، دگراناں شر کاں، دگرانی تخلیقاں شر کاں۔ اور کسے شاعر کہ استیں، آ وتی وڑا چیزانا تجزیہ کاں تو چاری۔ آیا تو اے دوئیں نیمگا رفیق عاجز از اے شاعر، از اے یک شونکارے، آ وتی لبزانکا یا وتی شاعری ءَ گندی، آ تکنیکی دروشم بہ بی، آ فارم و ہیئت ءِ دروشم بہ بی، یا کہ استیں شاعری ءِ و ادب ءِ ہما کہ استیں لوٹ استاں، آزمانک یا ناول بہ بی، گوستگیں 20 سال یا 25 سال مرچی اگاں ما چاریں، گڑا مئے ادب ءِ توکا آ کجام کجام چینجز ءَ، کجام کجام بدلیاں کہ مئے لبزانک ءِ توکا اتکگاں، او کجام کجام چیز پش کپتگاں کہ آ ادب ءِ سرا آنی سرا کار بوگ لوٹی؟ منوار۔ ما اے وھدا کہ وتی تاک ءِ کار چمگ ءِ بنگیج کو، گڑا مئے مول ءُ مراد ہمیش ات کہ ما نوکیں ہرچی کہ پدریچے آئی ءَ بلوچی ءِ گوما حبے است، ما ہمیشاناں گیشتر دیما بیاریں۔ صحیح۔ و اے کار، اے عمل ءِ توکا فدا احمد ءِ دست مئے تہا چہ انگت دراجتر بوتا۔ واہ۔ کہ آئی ءَ گیشتر ہمے چیز ءِ نیمگا دلگوش داتا۔ و ما ہمے چیز چارتگ کہ ما مردم مچاراں، ما نکان و مواد بچاراں کہ کجا نکان، کجا حد و قدیگیں، ما آئی ءَ را ہما وڑا بستار بدیاں۔ نوں ما کہ اے چیز ءَ چاراں کناں، مثال مئے تاک ہم حدے ءَ سوبمند بوتا، ہما نبشتہ کار کہ آ ٹیم ءَ نوک بوتگاں و مرچی کہ استیں پختہ آں۔ و دگہ ہم گپے ادا ظاہر کنگ لوٹی کہ اے آر داد صاحب ءَ اے درگت ءَ ہمک گام ءَ مئے رھشونی کتا۔ ہاں۔ جو مارا سر و سوج کتا، ما ہر وھد ءَ آئی ءَ گوں مشورہ و شور و سلاہ کتا و آئی ءِ جوانیں شور و سلاہاں مئے کار دیما روان بوتا۔ نوں ہواریں دروشم ءَ اگاں ما بلوچی لبزانک ءِ زیک و مرچیگ ءَ یا کہ شعری دروشم ءَ یا کہ ردانکی دروشم ءَ بچاریں، مارا سکیں مزنیں کستیں پرکے گندگا کیت۔ گندگا کیت ایں۔ جی ہو، آ دور ءِ کستیں نبشتہاں، آ دور ءِ آزمانکاں، آزمانکانی کستیں تکنیکاں، آزمانکانی بنگپاں۔ انچو مثال ہمے وڑ بوتا کہ ہر کسا وتی ہیالے درشان کنگی بوتا، وتی ہما دل ءِ توکا آئی ءَ ذہن ءَ چیزے اتکا۔ اے ہم بازا کستیں نچارتا کہ برے آزمانک وتی ہما ضرورتانی تہری حسابا ضرورتاں پورا کن نہ کن۔ و انچیں آزمانک کہ مثال تو کہ شروع کنے، بنگیج کنے، پاش کن۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ صحیح۔ بلے نوں مچی نوکیں دورا کہ چارے آزمانک استیں تکنیکی حوالہ، اہیت حوالہ، تجربات حوالہ، باز کسیں دیما اتکا۔ شاعری گڑا؟ شاعری ہم باز دیما اتکا۔ شاعری ءَ مرچی کستیں انچیں نوکیں رنگ زرتا بلوچی ءِ توکا۔ منیریں، منظوریں، واہ۔ او مبارک قاضی ایں۔ صحیح۔ من کلیں بلوچی ءِ توکا ہمے وڑیں شاعری بوگا کہ نزیک گورے زباناں کم چشیں شاعری۔ واہ، اے بلاہیں اسٹیٹمنٹ ہے کہ نزیک گورے زباناں جی۔ گوں آئی ءَ۔ بلے مئے کرا بچار لہتے چیز استاں، عزیز، ما گندیں کہ تئی، اگاں ما فارم ءُ ہیئت ءِ حوالہ چاریں کہ تئی کرا ہائیکو یک زمانے نبشتہ کنگ بو، آ پشت ءَ شت، پدا جی۔ مردماں شر نہ زرت۔ جی۔ اور آزاد غزل ءِ کہ ما گپا کنیں، آزاد لچہ ہم کہ استیں بوگا نبشتہ بوگا، بلے آزاد غزل سلیں دستونک کہ یہ نام دیگ بوتا۔ جی۔ آ وڑا کہ مطلب، مردماں کہ توقع داشتگا کہ چہ ہندوستان ءَ مظہر امام وغیرہ آناں نبشتہ کنگ شروع کت و پدا کہ استیں مئے کرا دا صبا دشتیاری ءَ و غنی پرواز صاحب ءَ نبشتہ کو۔ جی۔ بسمل ءَ کہ استیں شی جوانیں کہ استیں تجربہ ءَ کت۔ جی۔ شریں تجربہ ءَ کو، بسمل ءَ کہ استیں وتی کتاب ہم چاپ کت۔ جی۔ سلہیں دستونکے۔ جی۔ بلے ما پدا گندیں کہ ایشی ءَ آ وڑیں آزاد کہ استیں غزل ءَ، سلہیں غزل ءَ آ وڑا کہ دیمرئی بوگ لوٹی یا دگہ چوشیں فارمے ما مطلب نہ گندیں، چوشیں تجربہ، مردم تجربہ کنگ ءَ چہ ترساں یا کہ آ بلوچی ءِ ہما کہ تب ءَ گوں ہور نہ بی اے چیزاں۔ گیشتر ہمے سما بی کہ اے تہر کہ تو نامے گرگا ئے، اے بلوچی ءِ گوما پجاروک کنگ بوتگاں، بلے بلوچ آرا وتی درشان کنگ ءِ واستہ تقریباً اے اشانی ہیئت و اشانی فارم بس نہ بوتا۔ صحیح۔ جی ہو، نوں لازم تئی زبان کہ یا چیزے آرا قبول نہ کن، صحیح۔ تا وتی ہیالاتاں آئی ءِ توکا قید کت نہ کن، گڑا آ جاگہ کت نہ کن و انچو تجربات ءَ ابید ہم اے تہراں کہ وترا دیما آورت نہ کتا، صحیح۔ اے تہر بلوچی ءِ تبا گوں ہمدپ نہ آں و بلوچ اے تہرانی توکا وتی درشان ءَ کت نہ کنگا ایں۔ ہمے حد ءَ ہمے حساب ءَ اے پش کپان۔ حالانکہ کول تیا اے تجربہ کہ منظور ءَ آئی ءِ توکا کتگ ءَ و اے ہیئت ءِ حوالہ ءَ و مانا و ہیال و لیکہ ءِ حساب ءَ سکیں تکڑا و توانائیں شاعری ءَ، ہاں، بالکل۔ بلے ایشی ءَ ابید انگت چو آ وڑا دیمروی نہ کتا آزاد دستونک ءَ کہ آ یک شریں جاہ و منصبے ءَ برو سر بہ بی۔ و دومی نیمگ ءَ ما کائیں غزل ءِ کہ من تو گپ کو، جی۔ نظم ءِ نیمگ ءَ کہ ما کائیں، بچار یا زمانگی کسے ردانکی لچہ کسے عطا شاد کسے نبشتہ کن، وتی کتاب ءِ پیشگال ءَ کسے نبشتہ کن کہ من کسے مردماں منا بد و رد گوشتگ کہ اے چہ تہرے کسے، تئی جی۔ بلوچی لبزانک ءِ توکا یا تو جی۔ پجار کنائینگ ءَ۔ جی۔ بلاہیں مدتے گوستا، ایشی ءِ سرا کہ استیں مردماں نبشتہ کتا، کم نبشتہ کتا، باز نبشتہ کتا، بلے کتاب سرجمیں وڑیا نیاتکا۔ انوں لہتے سالا پیسر یکے گنی پہوال ءِ کتابے اتکگ ات اور دومی کہ استیں منیر مومن ءِ جی۔ کتابے اتکگ، پیاپیں لچہی پتو۔ جی۔ بلے ما گندیں کہ اے یک حسابے ما چاراں، من وتی نگاہ چاراں کہ اے لبزانک ءِ ادبانی توکا اے یک نوکیں پیش رفتاں کہ اے وڑیں چیز کایاں۔ جی۔ بلے ما گندیں ایشانی سر ہبر نہ بی، ایشانی سر ڈسکشن نہ بی، ایشانی سر نبشتہ کنگ نہ بی۔ جی۔ اے گڑا سبب چی؟ اے ہم ہمے سبب، ہما سبب انت کہ مطلب اے تبا وڑا، یا مئے کالب ءِ توکا فٹ نہ باں یا؟ نہ سر، اے مسئلہ ءِ سیادی گوں اے گپا نہ انت۔ اے مسئلہ سیادی گوں اے گپاں ایں، من کہ ہما ٹیم وت پیسر ترا گوشتگا کہ مئے مردم ادبی ہم بوتگاں، سیاسی ہم بوتگاں۔ نوں آہاں ہمے چیز لوٹتگ کہ مئے سیاست، ادب مئے سیاست ءَ درشان بکن۔ وھدے عطا شاد کہ دیما اتکا، گڑا عطا شاد ءَ کستیں ازم ءَ را اہمیت و بستار داتا۔ نوں ازم ءَ را اہمیت و بستار داتا، وتی جدائیں کستیں ڈکشنے دیما آورتا، جدائیں کستیں چہر و استعارہ و شبین دیما آورتا، علامت دیما آورتا۔ نوں آ مردمانی واسطہ اے چیز چو وش نہ بوتا۔ ٹھیک ہے نا؟ صحیح۔ کہ بازا آئی ءَ را بہتام جتا کہ تو مئے زبان ءَ خراب کنگ ءَ ئے، تو مئے شاعری ءَ خراب کنگ ءَ ئے۔ تارے دارگ ءَ۔ نوں جی عطا شاد ءِ جندے گوشگ ءَ کہ لازم نوکیں چیزے بی آئی ءَ را مردم قبول نہ کناں۔ او مئے قوم، مئے ما سجہ گیشتر ناوانندہ ہاں۔ صحیح۔ نوں اے گپ ءِ تعلق ہے کہ نبشتہ پچ نہ کناں، نوں نبشتہ کنگ ارزانیں گپے نہ ایں۔ خاص کر عطا وڑیں مردمے، منیر وڑیں مردمے، یا کہ آزمانک و ایندگہ پڑانی نبشتہ کاراں۔ اچھا۔ نوں نبشتہ کنگ ءِ واسطہ سک وانگ لوٹی۔ صحیح۔ جو سک کہ وانگ لوٹی، مئے کرا سک وانوکیں مردم انتہائی کم آں۔ او آہاں کہ سک ونتہ وانگا ہاں، آ نبشتہ کنگا ہاں۔ پمشکا مئے واسطہ نوں نگد کنگ سک گران ایں کہ نگد آ ضلورتاں آ قد ءَ وانگ ءَ لوٹی، ما آ قد ءَ زانتکار بوگ ءَ نہ آں، نہ وانگ ءَ آں۔ یا دگہ سوبے ہم است ایں کہ عاجز مئے کرا نگد ءَ را مردم پرسنل پدا زوراں۔ جی۔ کہ مردمانی پدا ذاتی زندگی آنی سرا ہبر بی۔ جی۔ و اے رویہ ہم منی خیال ءَ است ایں۔ سک است ایں۔ اچھا، دگہ یک چیزے عاجز ما پدا کائیں کہ وتی لبزانک ءِ سرا منی تئی پورے ہما کہ جی، جی۔ دائرہ ءِ سرا گپاں یا لبزانک ءِ، تاکہ مئے نوکیں مردم ہما کہ لبزانک ءِ نیمگ ءَ آیگ لوٹاں، ہما کہ کاینت، نوکی آہگ لوٹاں، آ بزانت کہ لبزانک ءِ جند چی یے۔ جی۔ اچھا، یک چیزے ما ونتگ و اشکتگ گوشنت کہ بھئی شاعر کہ استیں، ہسٹری رائٹر نہ ایں، المی نہ ایں کہ شاعری ءِ توکا ہسٹری موجود بہ بی، یا باندا 100 سال بعد مردم کہ استیں یا واناں، آ ہسٹری جوڑ بی۔ بلے ما کہ استیں غالب ءَ مرچی وانیں تو غالب ءِ شاعری ءِ توکا مارا کہ استیں 1857 ءِ زمانگ گیر کیت ایں، آئی ءِ دور، آئی ءِ زمانگ گوشے بازیں شاعری ءِ توکا مارا گندگا کا۔ یا 948 ءِ زمانگ ءَ کہ لڈ و بار بی دوئیں ملکانی، آئی ءِ توکا بازیں ناول کہ نبشتہ کنگ بوتگاں، ہما زمانگ ءَ یا رندا نبشتہ کنگ بوتگاں، تو ہمے ناولانی توکا مارا کہ استیں آ ہسٹری گندگا کیت ایں۔ ہما زمانگ ءِ ہسٹری گندگا کیت ایں۔ یا یورپ ءِ دگہ جاگہ کہ استیں تو آ اودا ناولاں یا کہ استیں شاعری ءَ وان ئے ترا گندگا کیت۔ آیا بلوچی شاعری ءِ توکا یا آزمانک ءِ توکا یا اے چیز توکا اے صلاحیت، اے بودشت استیں کہ آ وتی کہ استیں ثقافت ءَ، وتی دودمان ءَ، وتی تہذیب ءَ پریزرو کت بکن، بزاں رکینت کت بکن یا آئی ءِ توکا جاگہ دات کت بکن؟ جی۔ اے درگت ءَ گپ اش کہ مئے زبان کہ آس نبشتہی دروشم ءَ دیما اتکا، آئی ءِ عمر انچو دراج ہم نہ ایں، چو کہ اگاں ما اردو و ایندگہ نزیکیں زباناں بچاراں۔ بالکل۔ بلے مئے نبشتہ کاراں کہ اے نیمگ ءَ دلگوش داتا، اے کسانیں وھد ءِ تہا ما ناامید ہم نہ ایں۔ نوں بچا ادب، مثال ہما چیزیں کہ آ سجہیں علم و زانتانی مجگ ایں۔ واہ۔ نوں اگاں ما بگوشاں کہ ما ادب ءِ توکا مثال بن دپتر نیگوں، ٹھیک ہے، ادب ءِ توکا کواں چیز نیگوں، ادب ہر چیز ءَ را وتی تہا جاگہ داں۔ او اگاں ما کوہنیں وتی کہ است مئے تری شاعری بہ بی، کلاسیکل یا کہ ایندگہ نزیک گورے یا کہ دنیا ءِ کجام زبان ءِ، آہانی شاعری کہ استیں آہانی تاریخ بوتا۔ آہانی ضرورت بوتا کہ استیں آہاں نبشتہ کتا۔ و مئے ہم بنگیجی دور ہمے وڑیں۔ نوں وقت ءِ بدل بوگ ءِ حساب ءَ وڑا انسان ءِ طبیعت ءِ توکا بدلی کے، چاگردانی توکا بدلی کے۔ نوں ادب بایدیں وتی کہ استیں استا، وتی باندات ءَ، وتی گوست ءَ، اے چیزاں ازمی دروشم ءَ ہمگرنچ بکنت و دیما بیاری۔ نوں ما باز مثال اردو ءِ نبشتہ کار یا چی لہتیں کہ منی دیما گوستا، آہاں ہمے گپ ءِ سرا ہم اعتراض بوتا کہ ما اے مختلفیں تجربت کہ کتگاں، جدیدیت، مابعد جدیدیت، ساختیات، پد ساختیات، ایشاں ادب ءَ را کستیں وانوکاں چی سستا۔ ٹھیک ہے؟ نوں مختلفیں تجربہ ہاں، مرچی وانوک دور آں۔ لہذا نوں اے مابعد جدید اشاں اے رویہ کہ دیما آرتاں کہ ادب پدا حدیا بروتیں وتی ہما نیمگا کہ پیسری بوتا، ہما درشان کہ پیسری کتگ انت۔ مثال ما اردو ءِ توکا بچاراں، اردو ءِ تا روچ مرچی کہ استیں مستریں قصہ، مستریں ناول، مزنیں آزمانک شریں، ہما دوریگاں کہ تقسیم ءِ وھدا یا کہ تقسیم ءِ اثرانی وھدا نبشتہ کنگ بوتگاں، آ مرچی ہم دیماتراں، مزنتراں۔ جی۔ من تو یک روچے دو روچ پیسر عاجز انچو دیوانے نشتگ اتیں، ہمے گپا، ہمے زنگ و ماسیت، وتی زبان ءِ گپ، ہمیشانی سرا گپا اتیں۔ جی۔ تو یک اسٹیٹمنٹے باز منا دوست بی، یقیناً کہ استیں تو اے گپ جنگا اتئے، بلے بوتکا کہ مئے چاروک، مئے گوشداروک اے چیزا چارا کمو دلپروشی آنی سرا تالان بی۔ ایش ات کہ من تو وتی ادب ءِ 980 ءَ یا کہ استیں مرچیگیں زمانگ ءَ گندیں، اگاں ترا یاد بی تو گوشگا اتئے کہ ہما ماسٹر پیس کہ 980 ءِ زمانگ ءَ نوشتہ بوتگ، آ کہ استیں تخلیقی لیول ءَ آ چیز ما کہ استیں گندگا نہ۔ انچوش؟ جی۔ گڑا ایشی سوب، مطلب چی انت یا حالا کہ مرچی کہ استیں وانشت، مطالعہ، علم کہ استیں گیشی بوتا اور تئی وڑیں یک پختہیں مردمے کہ لبزانک ءَ گوں آئی ہمگرنچی ءَ 35، 30 سال کہ استیں ہمگرنچی ایں۔ جی۔ آئی آیا دلپروشیں گپے نہیں کہ ما وتی آزمانک کہ زیک پیریگیں آزمانک آ ونتا آئی اسٹینڈرڈ چہ مرچی ءَ شرتر بوتا؟ جی ہو۔ آ وھدے ضرورت ہمے بوتگاں کہ پورا گوشے نبشتہ کار ءِ چم گیشتر وتی زمین ءَ، وتی آپ گوات ءَ، وتی مھلوک ءِ زندمان ءِ مختلفیں مسئلہ و مسائلاں گوں چو نزیک بوتگاں۔ نوں بنگپ ءِ حساب ءَ آ دور ءِ آزمانک قصہ چو گوشے مہرتراں۔ نوں آہانی توکا کہ چہ ازمی نزوری یا استاں، بلے کول تئی گپے گا آہاں مرچی ہم وانے پورا آہانی تام و اثر گیشتریں و انچو سما بی کہ آہانی درد و آہانی مارشت گیشتر بوتا۔ آہاں وتی مھلوک ءِ ہرچی وتی زندمان ءِ معاملہ و حساب و کتاب بوتگاں، آہاں گیشتر تورینتگی۔ پمیشکا آہاں اے چیزاناں وشتریں رنگے ءَ دیما آورت۔ بلے کوانٹٹی ءِ حساب ءَ اگاں ما چاریں مرچی منیر بادینی ءِ 100 ءَ چہ برز کہ استیں ناولاں نبشتہ بوگا ہاں۔ یا ادب ءِ کہ رفتار ءِ کہ مرچی روگا ہاں وڑا، رفتار ءِ حساب ءَ بچارے یا کہ استیں تجربہ ءِ بنیاد ءَ بچارے۔ پدا ما کنکلوژن نیمگا و آسر ءِ نیمگا رویں، پدا لہتے چہ تو شعر اش کنیں۔ گڑا تو ایشی سرا چے مارے کہ ما وتی کساس ءَ گیش کنگے، کساس، اسٹینڈرڈ، کوانٹٹی، کوالٹی، اے دوئیناں تو چون گندے؟ اے سر منیر احمد بادینی، خاص کر مرچی اگاں ما بگوشنے بلوچی قصہ ءِ سر ءِ تاج ایں، ٹھیک ہے، کہ آئی ءَ باز قصہ نبشتہ کتا، گدار، آزمانک، او باز جوان آئی ءِ آزمانک۔ بلے انچو کہ داد صاحب وتی نبشتہ ءِ تہا گوشگا کہ چو اشتاپ ءَ پد ما پدا قصہ کہ نبشتہ کنگ بی، گڑا آہانی توکا ہمرنگی باز گندگ بی۔ نبشتہ کار بایدیں وترا کمکے وہد بداں، وترا وت بچاری تو بماری۔ نوں پدا ادا نوں ما دگہ مسئلہ ای کہ ما ادب ءَ را ما محدودیں نظر و چما نگاہیا مچاراں۔ ادب انتہائی شایگانیں کستیں پڑے۔ نوں ما مثال انچیں نبشتہ کار باں، آہانی کستیں سیادی گوں تنا مثال وجودیت آئیں۔ ٹھیک ہے نا؟ او انچیں مثال دگہ گوں رویہ آہائیں۔ مثال ادب بایدیں چو بہر بانگ مبی۔ ادب سجہیں چیزانا بچاری تو وتی توکا جاگہ بداں۔ نوں باز ادیباں کسے انٹرنیشنل نگدکاراں اے چیزانی سرا اعتراض ہم کتا کہ ادب زندگی ءِ کستیں تنا یک رخے مچاری تو مزوری مرو، گڑا بازیں دگہ رویہ و رخ آئی ءِ چماں پش کپاں۔ لہذا نبشتہ کار نبشتہ ءِ وھدا بازیں معاملہ ہاں وتی دیما بکن کہ آئی ءِ نبشتہانی توکا کستیں جتائیں رنگ و تام آہان بہ بی گوں۔ جی۔ اے نوں تجربہ ہانی کستیں تجربہ تا ہمینچو نبشتہ کار گوزی پختہ بی۔ آئی ءِ تجربہ ءِ تو گپ جت، واجہ رفیق عاجز، ما گندیں کہ مئے نبشتہ کارانی تہا اے آر داد صاحب ہما نبشتہ کاریں کہ ما گندیں کہ نگد پڑا، جی۔ آ تجربہ کا، نوکیں سرحال کاری، نوکیں، جی۔ چیزاں انچو مردم گمان نہ بی، انچیں سرحالے کاریت کہ مردم حیرانگی بی، اے مئے لبزانک تہا کس رواج نہ گپتا، بلے آئی، جی۔ نبشتہ کا، آرگا نبشتگیں تاک تہا لبزانکی گالبند آئی کتابیں، آئی اے چیزاں متعارف کتا آورتگا۔ جی۔ بلے لہتے وہدے تو یقیناً چما چہ گیشتر ارتیا اے چیزا را چارتا کہ داد صاحب کسے ناول سرا ہم کسے ناولٹ سرا تجربہ کنگا ہے۔ ساہگ واتر کنت، آئی یک ناولٹی اتکگ ات کہ، جی۔ نگد ہم آئی سرا کنگ بو، مزنیں، جی۔ وڑیا نہ، بلے لہتے مردماں نبشتہ کو، بلے، جی۔ کم از کم یک بنگپے بندات بوت کہ مردماں انو کہ استے داد صاحب یک شریں تجربگے، ذاتی صورت ءَ من کہ است سک باز اے چیز ءَ را چی، جی۔ کناں کہ آئی ءَ یک لبزانکی کارستی سرا وتی ناول کہ است بیس کتا و آئی ءَ را نبشتہ کتا۔ شاہ واہگ ءَ سید ظہور شاہ ہاشمی ءِ ازم، آئی ءِ زند، آئی ءِ جکانسری، آئی ءِ ذاتی زند، آئی ءَ را زرتگ یک ناولٹی ءِ دروشم ءَ کہ است دیما آورتا۔ جی۔ داد صاحب ءِ اے کاراں تو چون گندے؟ سر، ما گوشاں داد صاحب بلوچی ءِ کہ استیں ہما ہزمتکاریں کہ داد صاحب ءَ نزیک گورا آئی ءَ دگہ کس نہ۔ ٹھیک ہے؟ آ چو جتا و یکتا ایں۔ ایشی ءِ وجہ ہمیش کہ آ سک باز وانی۔ واہ۔ آئی ءَ وتی زندگی، وتی واہشت، وتی لوٹ و مراد ہرچی لبزانک کتا۔ اچھا۔ او آئی ءِ مثال بنگیجی کتاباں گپ رواں کاں، مختلفیناں۔ ہاں۔ نو انو کہ آئی ءِ خاص کر بنلاد دیما اتکا، ما تنگری نیما ونتا۔ اے ماشاءاللہ ہمے وڑیں کہ استیں جوانیں نبشتانکاں کہ یکے اشاں سرجمی ءَ بوانی تو سرپد بہ بی، گڑا آ بزاں مزنیں حدے ءَ بلوچی استیں دورے و گوستیں دورے لبزانک ءَ سرپد بی۔ جہاں تک نو داد صاحب ءَ کہ استیں سید ظہور شاہ ہاشمی ءِ زندگی ءَ را شاہواہگ ءِ نام ءَ یک گدارے ءِ دروشم ءَ دیما آورتا۔ او ہما پہنات پدا سید ظہور شاہ ءِ دیما کسیں گدارے منت آورتگ انت کہ مئے وڑیں ناسرپدے واہاں سرپد نہ بوتا کہ ما نزانتا آنل کہ استیں سید ءِ وطن ایں، سید ءِ چی کر آئی ہرچی، بلے نوں آئی اصل ہم چیز در اتکا کہ آنل کیا ایں و چیے۔ او سید ءِ زند ءِ بازیں تک و پہنات آئی ءَ ناول ءِ توکا ازمی رنگا دیما آورتگاں و بلوچی ءِ توکا اولی تجربتے و سوبمندیں تجربتے۔ اے کتابا کہ تو دیما کنے تا آسر نبی، اپیما ترا پورا مردم را وسواسے گی کہ جی ما اشی ءَ را بہ ہلینی کہ بریں۔ جی ما بلے ظہور شاہ ہم سرپد بیں۔ او داد صاحبہ پدا اے قصہ ءَ را اشی ءِ جزئیاتاناں، بہر و بانگاناں ہمے وڑا ہور کتگ و یک جاگہ کتا کہ مردم وانیت، مردم ءَ را سک اثر مند کن۔ تو باور بکن کہ من اے کتاب دو رندا پیسرا ونتا، بلے پدا کہ استیں منا تاہیر نیتکا، من لوٹتگ کہ وانوکا ہوں کہ استیں گوں وتا بزوراں گوں کہ آ بزانشت گوں چیا۔ ما اے کتاب سرجمی ءَ کہ استیں ہمے یوٹیوب چینل ءِ تہا وتیگا کہ استیں ونتگ، قسط پہ قسط۔ اور منا ہمے وانگ ءِ وہداں ہما کیفیت منی سرا کہ استیں تعریف تو پورا من ہما زمانگا گون آں گوں۔ تو اے نبشتہ کار ءِ شریں سوبمندی ءِ جوانی۔ عاجز مئے دل گوشی کہ گوں تو سک دیرا دیوان بکنیں، باز گپ بجنیں، سرحال ادب ءِ لبزانک ءِ ہمینچو باز آں، بلے وھد ءِ سانکل مئے پاداں بستگاں، بلے چوش نہ، ما مئے چاروک گوشداروک ءِ گلہ ءَ الم کناں کہ تو عاجز ءَ را گڑا شاعری ءِ واسطہ نہ گوشت۔ اگاں من مگوشاں ہم کہ است ءَ کمنٹ باکس ءِ تہا المی ءَ پدا نبشتہ کناں۔ چندے دستوکانی لہتیں بنداں۔ وشبواں تئی ایر کتا سر کوپگا۔ وشبواں تئی ایر کتا سر کوپگا۔ ہر گلابا ٹالے مہپر کوپگا۔ واہ، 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 ہر گلابا ٹالے مہپر۔ ٹالے مہپر کوپگا۔ وشبواں تئی ایر کتا سر کوپگا۔ ہر گلابا ٹالے مہپر کوپگا۔ کد منا تئی بیک پیچنت گوں وتا۔ کد منا تئی بیک پیچنت گوں وتا، چو کہ گواتا بنت جمر کوپگا۔ واہ، چی ترکیب، باز خوبصورت، چو کہ گواتا بنت جمر۔ جمر کوپگا۔ جی ہو۔ جند وتی بڈا پہ بارے بیت تئی۔ جند وتی بڈا پہ بارے بیت تئی، بیا ہمے وہدا منی بر کوپگا۔ او گوات گرنچے دنت تئی گیرانی دلا۔ گوات گرنچے دنت تئی گیرانی دلا، بیت کہیراں ہردیں شنگر کوپگا۔ واہ، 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 بیت کہیراں ہردیں شنگر کوپگا۔ واہ۔ مان ہمک رنجے تلا تئی دوزہے۔ مان ہمک رنجے تلا تئی دوزہے، ہر گما تئی چندے محشر کوپگا۔ واہ، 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 واہ۔ شل عاجز دوری ءِ پر گرانیاں۔ شل عاجز۔ شل عاجز دوری ءِ پر گرانیاں، سر مبات اے بار ہچبر کوپگا۔ واہ، واہ، سر مبات اے بار ہچبر کوپگا۔ واہ، واہ۔ وشبواں تئی ایر کتا سر کوپگا۔ باز وش۔ ہر گلابا ٹالے مہپر کوپگا۔ باز وشیں ہیال، باز۔ ہر گلابا ٹالے مہپر کوپگا۔ جی ہو۔ خوبصورت۔ دگہ دستونکے لتیں بنداں۔ تنے پلاں کودے ردیت۔ تنے پلاں کودے ردیت۔ گواتے جلاں پودے ردیت۔ واہ، واہ۔ تنے پلاں کودے ردیت۔ گواتے جلاں پودے ردیت۔ کد بیت ماں ریک آپیں دلا۔ کد بیت۔ کد بیت ماں ریک آپیں دلا، تئی نیادی ءِ تودے ردیت۔ کمال۔ او رستگ ہمے آدم وڑا۔ رستگ ہمے۔ رستگ ہمے آدم وڑا، انچو کہ ور رودے ردیت۔ واہ، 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 باز وش۔ ارداں بچنڈیت زندگی، ارداں بچنڈیت زندگی، بازیں اد و اودے ردیت۔ واہ، واہ، ارداں بچنڈیت زندگی، بازیں اد و اودے ردیت۔ تن پہ گلاسا چون کپیت؟ تن پہ گلاسا چون کپیت؟ آرتے کہ بیت رودے ردیت۔ کمال۔ واہ، واہ۔ او نیمون ءَ پر انت گم تئی۔ نیمون ءَ پر انت گم تئی۔ نیمون ءَ پر انت گم تئی، ترودے سرا ترودے ردیت۔ واہ، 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 او واہ۔ تئی بے وسی ءِ دست کشنت۔ تئی بے وسی ءِ دست کشنت۔ تئی بے وسی ءِ دست کشنت، ہر روچ نمرودے ردیت۔ واہ، واہ، کمال۔ او اے ہاک ءِ عاجز انچشیں۔ اے ہاک ءِ عاجز انچشیں، برانزے بکش نودے ردیت۔ واہ، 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 واہ۔ باز وش۔